آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين. I am مهانگو پيس ان ماء ڳوٺ، ماء ڳوٺس نيم از عجب خان. پٽ سفر، ولايتي انب ڇا ٿو چوي؟ انب جي رنگ جي شادي ڪرايو. پارايو؟ ڇا پارايونس؟ منهنجو نالو آهي عجب خان عجيب، ناهيان مان غريب، سمجهي؟ حور تون مون سان ڪيترو پيار ڪندي هئين؟ ٺاهي، هلو ڀلو تون منهنجو مٿو ٿو ٿو کائين. مڙس کي ادا ڏجئين. مڙس؟ ڪهڙو مڙس؟ تنهنجو؟ قاعده، اسان وٽ ٻن قسمن جي پاڪي هوندي اٿئي، هڪڙي بهادرن لاء ٻي بزدلن لاء. توکي ڪهڙي ڦاڪي هڻان؟ عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين. عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين. Where is mango? Mango اسان پوکيندا ناهيون، انب ڇاهيون گدرا جام آهن. نو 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 گدڙا مينگو ولايتي مينگو. ائين چئو نه، اهو هوندو ئي ڪنهن نه ڪنهن جاء تي، پر ڏي احوال تنهنجو ان ۾ ڪم ڪهڙو آ؟ Who is my best friend? نه استاد ڀليو ئي اهو مرض سپاهي مراد ۽ پوري ڳوٺاڻن ۾ اٿئي. مان ته يادگيري جو پڪو آهيان. پر نڀاڳا ويسر جو نه. باقي. مان ڳالهه نه سمجهڻ جي ڳالهه ٿو ڪيان. مان ڳالهه ٿو ڪيان هڪڙي ته تون مطلب ٿو ڪڍين ٻيو. ڪم جي ڳالهه ڪر. ڪم جي ڳالهه اها آهي اڄ ٿانو تون ڌوئندين. ڪلهه ته مون ڌوتا ها. نه مڙندين نه. مذاق به ڪيان پئي. شيرو کي ڦاسائڻ اٿئي هڪڙو طريقو مون وٽ آ. اوڪي اوڪي. مڪ هڻائي ڳاٽي واري ٺوڪي. نو پرابلم نو پرابلم. ماني کوڙ ماني کوڙ کوڙ ماني ماني تنهنجي ڪتن کي کارائي ڇڏيان. هلي آ هلي آ منهنجا جاني هلي آ. وڏا السلام عليڪم. وڏا؟ ڪنهن کي چئي وڏا؟ پوليس وارو هئي نه، تڏهن توکي وڏا چيم. پوليس وارو؟ مان پوليس وارو آهيان؟ بابا مان پوليس وارو ڪڏهن کان وٺي ٿيس؟ هو پنهنجي نوڪري به ياد نٿي اچئي؟ باچر مون کي ته پوليس جي نوڪري هئي ئي ڪانه. اڙي يار تون ئي ته چوندو هئين ته صوبيدار توکي خامراد پيو چئي. وري توکي ناچو به چئي پيو. اڙي نامراد، هي جي سوٽيون هيون مئين، مغز مان مک نڪري ويندي. ها سچ ٿو چوين آچر، هاڻي ته مون کي به ياد اچي ويو آ ته مان پوليس وارو هئس. هيس؟ پوء ڇا ٿيو؟ يار ويسر مارائي ڇڏيو آ. جيڪو صوبيدار ڪم ٿو چوي نه مان ابتو ٿو ڪري اچان. سمجهان ٿو نوڪري آهي به الا ناهي پر وڃان روز ٿو. اڃا ويسر اٿئي يا صحيح ٿي ويو آهين؟ ها يار آهي ويسر. ڊاڪٽر چيو دماغ ڪمزور اٿئي. اڙي يار اها دماغ جي ڪمزوري. ها اها منهنجي پيء کي به هئي. پوء ڇا ٿيو؟ هڪڙي حڪيم صاحب معجون جو نسخو ڏنو، ٻڌئي بابو ٺاهي کائي ويو، هاڻي صفا سن ٿي ويو آ. اڇا ابو ٺيڪ ٿي وئي. او يار آچر اهو علاج مون کي به ته ٻڌاء نه. هاڻي ٻڌ، پستا، بادام، اخروٽ ۽ هو ڇا چوندا آهن هت مغز ڳائي گيهه ۾ ٺاهي ڀڃي رک ۽ ها ٻيو ان ۾ کنڊ، ماکي، ڪارا مرچ به ملائڻا اٿئي. سڀ ڪجهه ملائڻ کان پوء معجون تيار. کائبو ڪيئن؟ صبح جو اٿي گهرڙي کري نه ڪرين، نيراني 5 تولا کا کا. اڙي مان نه کائيندس، توکي کائڻا آهن. ٺيڪ آ آچر، سڀاڻي سڀ سامان لکي ڏي ته مان وٺي اچان. ڪهڙا اکر لکي ڏيانء؟ هن مهل جو ٻڌائي. ها ها، ويسر جي مريض سان به اسان به ويسارا ٿي وينداسين. هل. هيء مون کي ڪهڙي به حالت ۾ لکي ڏجان. اڙي او نو. تون هيڏي ڪاڏي ٿو وڃين؟ تون ته هيڏي پيو وڃين نه؟ اڇا مان هيڏي پيو وڃان. ڪارو اٿئي، مان پيو هيڏي وڃان. هر به ٿيندو هوندو الائي نه. او گوري گوري مکڙي ته ڪالا ڪالا چشما خوب هي ڪرشما خوب هي ڪرشما خوب هي ڪرشما. او گوري گوري مکڙي ته ڪالا ڪالا چشما خوب هي ڪرشما خوب هي ڪرشما گوري گوري مکڙي ته ڪالا ڪالا چشما. ڪير بٺائي ٿي آواز آندا بي مڪون. او نو اي ته ڪندا ٻال اي ابا ڪير ائين ها ڪير ائين مڌي مٿي ڪر ماڻهو دا پٽ جن دا ها ڇوڪرا با ۽ ڇوڪريء هل هاڻي گهر وڃ. ڪٿون آئي وي؟ هٿ ڪڍ مون مان. اڇا ڳوٺ وارن کي ماري ڀڳي ويندي وي. ڪونه ڇوڙي سان وي. هلو ٿاڻي تي هلو ٿاڻي تي رپورٽ لکواء هلو. ڪاڪا سپاهي اسان ڳوٺ وارن کي ڇو مارينداسين؟ ابتو هو اسان کي مارن پيا. ڳوٺ وارن کي اها مجال جو توسان ڌڪيري ڪڍي ني هلو ٿاڻي تي. باجيء کي اغوا ڪن پيا ۽ مون کي به اغوا ڪن پيا. اسان جان بچائي ڀڄي آيا آهيون. ها ها صحيح ٿي چوين ڳوٺ وارا اسان کي ڪالي پلي اغوا پيا ڪن. جيڪي توسان اغوا ڪن پيا نه انهن کي مان ڪونه ڇوڙيسان رڳو ٿاڻي تي هلو. ڇو اسان هلون ٿاڻي تي؟ تسان رڳو ٿاڻي تي رپورٽ لکواء باقي ڪاروائي سوجهرا ڪريسين. هلو ڳوٺ او ميرا مطلب ٿاڻي تي. اها رپورٽ وڃي پاڻ ڪٽرايو اسان ڇو هلون؟ هلو ٿاڻي تي ۽ خرچ پاڻي ۾ ڪير ڏسين انهي ڪري ٿا کلان پيا هلو ٿاڻي تي. اسان ڏاڍا غريب آهيون اسان وٽ روپيو به ڪونهي ڪو. انهي ڪري کلان پيا هلو رپورٽ لکواء هلو رپورٽ لکواء. تون لکراء تو تي اعتبار آ. نه مائي انهي توسان گهن سان ته رپورٽ لکيسان نه جي مائي لکيسان ته 5000 جي توسان صاحب کان لکيسو نه ته 2000 صاحب گهن سائين مائي 5 گهن سائين هاڻي هلو هلو هلو. ائين نه ڪر معاف ڪرين نه. عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين. ادا شاهد سڄو بدن سور پيو ڪري. ايڏو ته نڀاڳي مون کي ڪٽيو آ نه جو انب جي به انگريزي مون کان وسري وئي آ. ها جيڪڏهن ٿورو سور اٿئي ٽڪي کائي ڇڏ. گهڻو جيڪڏهن سور هجئي ٽيبليٽ کائي ڇڏ. ڳالهه ئي ختم. توکي به مون جهليو ته ادا مون کي گهر نه وٺي هل. پر يار تون ڪو راضي ئي ڪو الائي ڇا جو مون کي ڏنڊا لڳا. ادا ميرل هون ته ڏاڍيون ڊاڙيون پيو هڻين. ڇڏ ادا منهنجا ڀاء منهنجي زخمن تي لوڻ نه ٻرڪي. ادا بس ڇڏينس هاڻي. هڪڙا انب جا سور ٻيا وري نڀاڳي جا سور. اکيان ملاواں گي ته ڪي. ۽ سيٺ سفر ۽ ڇا؟ صدقو وڃي وڏو ٽائيم ڏنئي. Oh no! سڄي ڳوٺ ۾ تنهنجي حسن جا جلوا پيا هلن. خوش آهين نه؟ بس فقير ٻڏا، ڪرم آهن مالڪ سائين جا. سيٺ، الله خوش ڪندئي، آباد هوندين پنهنجي ٻچن ۾. اڄ منهنجي صفا ڪمزوري لڳي پئي آهي، روپيو به ناهي کيسي ۾. اڄ ڪا ڀلي ڪا خرچڙي ڪراء ته دل باغو بهار ڪري ڇڏي. الله ڪندو مون جهڙا ٻار ڄمندئي، ڪراء خرچي، هم رک ڪنجوس. هم ٽاڪ سڃ ڇو هين؟ ماڻهو خرچي ڪونه ٿا ڏين ڇا؟ ڪوڙ پيو ڳالهائين. توکي ته ڍير خرچيون ملنديون هونديون. ماڻهو ته اسان کي تماشو ٿا سمجهن. اهڙا ٿا جملا ڪڍن جو هانء چيرجي ٿو وڃي. سچ جي پڇين ڳالهه ٻڌائين، ماڻهن جو ڪو به ڏوهه ڪونهي، انهي ۾ توهان جا لڇڻ ئي خراب آهن. هر هر هتو ۽ هيلو، هاء، باء، ٽاء، شاء، پوء ته هو ڪندا نه حرڪت. نه سيٺ، سڀ کدڙا هڪ جهڙا ناهن هوندا. توکي ضرور ڪنهن منهنجي باري ۾ غلط چيو هوندو. مان ڏاڍي غريب آهيان، مان کل ۾ ماني ڪونه کاڌي آهي. مان ته سڀ عزت جي ۽ شرافت جي ماني کائيندي آهيان، سا به بصرن سان آچار سان. مان ته چوان ٿي ته مان سڄي عمر عزت ۽ شرافت سان گذاريان. جيڪڏهن حقيقت ۾ تون. عزت جي زندگي گذارڻ چاهيندو ته مان تنهنجي مدد ضرور ڪندس. مان توکي اڄ پورا 5000 ڏيندس. مدد ڪندي ته الله توکي وڌائيندو. هڪڙو ڪم ڪر، تون سڀاڻي کان وٺي اسان جي دڪان تي ڪم ڪر. گهر جو سيڌو، ڀاڄي ڀتي وٺي آڻي ڏي. بس اسان گهر جا ڀاتي ٿي رهنداسين. ڪندين ائين؟ تنهنجو خرچ، لٽو، ڪپڙو، اٿڻ، ويهڻ، وينجهڻ، سمهڻ سڀ ڪجهه مون تي. ٻيو ٻڌاء. مان گروء کي نٿي ڇڏي سگهان. گروء سان گڏ منهنجا ٻيا به چيلا آهن گهڻا، جيڪي بک تي ويٺا آهن، منهنجي آسري الله جي آسري. ڇو؟ ڇو نٿي ڪري سگهين؟ منهنجي گروء کي خبر پئي نه ته تنهنجي گهران مون کي زوريء گهلي وٺي ويندو. Oh no! कहा था ना कहा था ना मैंने कि शाखा को गिरफ्तार करूंगा। ٻڌو ٻڌي ڏيٽا پٽ. هاڻي ته پوندي ها ڦاڙيو ئي. اڙي چاچا هي شاڪا کي ڇڏ اهو آلو پوليس وٺي آئي. ڳائڻ سان گڏ شڪل جو سٺو هجڻ به ضروري آ. اڙي پنهنجو وات ڏٺو اٿئي ڄڻ دروازي منجهان ڪڙو نڪري ويو آ. تون ڳائيندين. سڙ سڙ اڃا ته مان توکي گهڻو ساڙيندم جو توکي هينئر ئي گانو ٻڌائيندم. او اڄوڪي رات رهي پو ته منهنجي دل ٿي گهري او الله دل ٿي گهري. جاني پو ڪير جيئي ڪير مري وو وو ٿي نه پري آي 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 ها. اڙي بس هاڻي بس ڪر خبر نٿي پئي الائي ڳائين ٿو الائي روئين ٿو. استاد ڏي خبر مرچ لڳن ئي ٿا نه مور آواز تي. ڳائين ته پنهنجي جاء تي پر مون کي ائين پئي محسوس ٿيو ڄڻ گڏهه پيو انگي. دادا هاڻي ڪو نئون پلان ٺاهه نه ته بک مري وينداسين. نالو ڇا آهي تنهنجو؟ منهنجو نالو دلبر خان آهي. ڇا ڪندو آهين؟ ڪراچي ۾ منهنجو پنهنجو بزنس آ. شادي ٿيل اٿئي؟ نه شادي ته ڪانه ڪئي آ. سوني ڪم جي ڳالهه ته ڪر. جيڪو به مال اٿو ڪڍو، نه ته سڄي ڳوٺ ۾ رڙيون ڪري توهان کي ٻڌرائينديسانو. سوني ڳالهه ته ٻڌ. ڪڍ پستول. پستول ته ڪونهي ڪو. چيڪ ڪر تو وٽ هوندو ڳاٽو ڀڄئي. لڳي ٿو گهر وسري ويو. تون اسان کان ڦر ڪندينء. چپ ڪري بيهه ۽ جيڪو ڪجهه اٿئي اهو ڪڍ. اسان کان ڦر ڪندينء. اسان پاڻ اهڙا داء ڳوليندا آهيون. شرم ڪر. جيڪي پئسا اٿئي ٻاهر ڪڍ. جلدي ڪر جلدي ڪر جلدي ڪر جلدي ڪر. گهڻئي ماڻهن کي ڦريو اٿئي. هي اسان جي آخري ملڪيت. بس 10 رپيا اٿس. انهن کي قرآن هيڏو فيشن ڪيون ٿا اٿو صرف 10 رپيا. عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين. اٿو رومال تان اٿو. ڪالو پريشان ڇو ٿيو آهين؟ کٽڻ هارائڻ ته ڪم آ. پر يار پهريون شخص آ جنهن ڪالوء کان جوا ۾ کٽيو آ. لڳي ٿو ڪو ڦڏو سڏو ڪري ويو هوندو مون سان. ڪالو به ڪونه ڇڏيندس. پئسا سڀ هارائي چڪو آهين، هاڻي چئين ٿو ٺڳي ڪري کٽي آ هو. اٿ وڃ شيرو کان وڃي پئسا وٺي آ. مان ئي چوان ٿو يار شيرو کي ته توکي 5000 ڏي. شيروء کان پئسا به وٺان کن 5000 کن، پر هو به ڦڏئي آ. پنجن جا وري چوندو 7000 ڪري ڏي. بابا ڳڻتي نه ڪر، اڄ جي کٽيو ٿومانء ته روز هارائيندين ٿورئي. شيرو وري مون کي ڪٿان پئسا ڏيندو؟ هو ته منهنجي پويان سر کنيو گهمندو ٿو وتي، پئسا ڏيندو. مان هلانء ٿو. يار سرمند، تان هلي هوٽل تي ويهو، همراهه ۾ ٿورو ڪم آ، مان ٿي اچان ٿو هوڏي هوٽل تي. ٺيڪ آ نادر، تون ڀلي همراهه سان ملي آ، پر هوٽل تي ضرور اچجانء. نادر، اچجان، وساري نه ڇڏجان. ٺيڪ آ، ٺيڪ آ بابا، ڪونه وساريندس، تان هلو، مان اچان ٿو. اچ. مان ڦاٿي آهيان، قرآن قسم آهي ڇا؟ تو ته مونکي بيزار ڪيو آهي، بيزار. دل ته چئي ٿو توکي گهٽ ڏئي ماري ڇڏيان. ڏي ته حال احوال منهنجي ليلا، ڪنهن بيزار ڪيو اٿئي؟ هن. اها ليلا ڪير آ؟ ليلا، مون ته توکي چيو، توهان ڀلا ڪاڏي ٿا وڃو؟ خودڪشي ڪرڻ ٿا وڃون. هلندي. ائين نه ڪيو، خودڪشي حرام آ ٻيلي، مان توهان کي اهو ڪرڻ ڪونه ڏيندس. گهڻو ڳچيء ۾ نه پئو. آهين ڪير؟ ڏس چاچا. عقل ڪر. چاچا نڪري ويو جان مان. ته پوء هاڻي حڪم ڪر ته توکي ڇا کپي؟ مون کي ائين ٿو لڳي ته توهان ڪنهن جي انتظار ۾ بيٺا آهيو. نه هتي اسان ماڻهو پيا ڏسون ته ڪهڙن کي شيپر آهن ڪهڙا وري اسان جي پارٽي مان آهن. مان چئي ٿي تنگ نه ڪر نڪر هتان. ائي منهنجي باجيء کي گهڻو تنگ نه ڪر. ويري ويري گڊ. ڪٽ وڃي پنهنجن مائٽن کي. ليلا غلط نه سمجهه. گڊ جو مطلب تمام سٺي ۽ سهڻي. اها مون کي خبر آ. مون جهڙي ڪا سهڻي هن پوري ملڪ ۾ ڪانه ٿيندي. منهنجي مسڪراهٽ ئي ڪروڙ لهي. تون اسان جي ڪهڙي خدمت ڪندين ۽ تون وري ڪهڙو اسان جو مائٽ آهين. مائٽ نه آهيان ته ڇا ٿي پيو. پوء ڪرائي نه اسان کي خرچو پاڻي. کوڙ منهنجي ليلا کوڙ تنهنجي لاء پئسا ڪاڏي آهن. السلام عليڪم ماچر. وعليڪم السلام. ڇو ڀلا اڄ اڪيلو ويٺو آهين؟ ڪو گراهڪ براهڪ ڪونه آيو اٿئي يا؟ ها به هينئر آيو آهيان. گراهڪ ايندا ڀاڳ ته نه ڇٽ. خيرو چڀڙ ته ڊاڪ سڃو ٿي ويو آ. هيرن ۾ پوري هوپل به ڪونه اٿس ۽ تنهنجا پئسا وڌي پورا 6000 ٿيا اٿس. Oh no! ڪٿان ڏيندوئي؟ پئسا ڏيندو، ضرور ڏيندو. شايد هن کي خبر ناهي ته منهنجو نالو شيرو آ. شيرو شير آ، هن جي اڳيان دشمن ڍير آ. ها ها ڇڏ، اهو سڃو ماڻهو ڪٿان ڏيندوئي؟ اڙي آچر، ڪير ٿو چئي ته چڀڙ سڃو آ؟ هن وٽ وڏو خزانو آ. چوين ڇا ٿو خزانو؟ اڙي هو ويچارو سگريٽ لاء وتي ٿو هٽون ڏيندو. اڙي آچر، شيرو ڪڏهن ڪچن ڪوئن سان کيڏيو ئي ناهي ۽ نه ئي وري ڪڏهن شيرو نقصان جو سودو ڪيو هجي. هو آخر چوڻ ڇا ٿو چاهين؟ مون کي به خبر پئي، سمجهاء ته سهي. تون سمجهندي به ڪونه، تون سمجهي به ڇا ڪندي؟ هاڻي ٻڌاء کڻي، ڳجهار تون ڇو ٿو ڏين؟ بيوقوف، تون نٿو سمجهين. تنهنجي سوچ کي سلام آ، پر. پر ڇا ها؟ اهو ڏاڍو ڏکيو ڪم آ، تون ڪري ڪونه سگهندين. چڀڙ وڏو غيرتي آ، هرڻ مارڻ کان سواء ڪونه ڏيندوئي. آچر، جيڪڏهن چڀڙ غيرتي آ نه ته پوء جوا نه کيڏي هان. وقت اچي سڀ ٻڌائيندوسانس ته شيرو شير آ، منهنجي اڳيان تو وارو اهو چڀڙ ڍير آ. صحيح ٿو چئين، شيرو ڍير آ. اڃا اهو سفر ستو پيو آ ڇا؟ دڪان تي ڪونه ويندو ڇا؟ دڪان تي وڃي اڄ منهنجو دڪان تي وڃڻ جو ڪو به مونڊ ناهي مان هتي اڄ آرام ڪندس. ڏاڍو خراب ٿي ويا مون چيو ڪو سڌرندو سڌرندو پر نه ڪو ڪونه سڌريو او هن مهل تائين ستو پيو آهي. سيرڻ تان پڇون ٿا وا ڪير آهيو توهان جي جڳهه بند پئي. بابا اسان انسان آهيون. توهان منهن ۾ انسان ئي نٿا لڳو. ائين ته توهان به منهن ۾ جانور ٿا لڳو اسان توهان کي چيو آهي. بابا توهان پنهنجي ڪم جي ڳالهه ڪيو توهان هن کي ڇڏيو اسان توهان کي سڃاڻون ٿا. عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين ڪي ٻوڙا ڪي انڌا ۽ واتن سان ملندي ڪي ٻوڙا ڪي انڌا ۽ واتن سان ملندي ملندي عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين.